سلام كما يتوعلوا خبركم تغطاتلتين لومي ربع كل تحساس فرق معلتن فرقان استدالوا زينا ومسانا روح حيزنا لكم قريبنا لنا مساقم تصنح بيتروس منكسي أرسل زينا مبل 5 عامات الكيت عنان بس يقدران تذكرون عبد المقتال بدأ HIV تمزق زرلو وتزيد زيادة عوت زدرخ مخان تقريتون عبد النوزوبا من دفرا وفر كتابة ريد تخيدو أب أمريكا بزحالة في إسرائيل 4 ساعات لعلي كل تشحن 600 سبات بكورونا فيروس كم زموت تقليتون عبد مالي زنك أساغسو شبراوين بالعلي مع عسكرات سراويت فرنسا ناي روكيت مدقاتي أكايدوم عبد كل تشحن إسرائيل عبد جاكتات أمازون زقات مبرسات عبد زحالة في 10 عامات زلعالم مخالو تحبيرون أب شعند شعات 207 مجزاتها وسرعتها إلى سلاسي أب عنان بسجديران أب لعلي النصحان زيجاتات نايزفت ومهلكت مبل 5 عامات أب كلتين عدتات تذكروا وكل إرينا يوسف إدريس نزدالو زينا وتصبصب ليديا تخل مريم كتقربيا مبل 5 عامات هلكت عنان بسجديران بسلاسة حدارن حد تحساسن أب كلتين عدتات تذكروا أبت السنة سرعات عم حدا رزوب عن سبا أمباسادر عبد الله موسى زركوهم سمزي مرحت هيمانوتن عبيت عدن كم أون وتسامعات تساتيفهم أمباسادر عبد الله موسى بزسمع مدرة مجزاتي إثيوبيا أب حيالو عدتات قطراتن كتاماتاتن إيرترا بزفت أمو زسك حكي حقفعتات إشالات عدتاتن شماقلتاتن زركبوهم عشحات نوتحات إيرتراوين قديات جاملا وهلكيت كم زقابرة بمتكاس حدثت ولدوتات ناتنتن لولاونتن حجر نمرققات نزتخفله رزين مسواتي بقبوك جنزبو مسارتاو كم زخونه قليتهم أب مودعتا أمباسادر عبد الله موسى هالكتاب تستفت أملو مسكت بسك ديران مغابر سواعت عنان أخليل عنبابا أمبيروم اتناي زغر السنة سرعات نقفعتات مجزاتي مخته هزبن رزنة مسواتن بزقلت سنة باباوي مسانادقوتات زتسنية نيروم أبت علت كابت هالكيت مسكلا زدحانو زيقاتات نتاب كدما عينهم زتفت أما أسقع قفع بمقلات حدرز ودقو سماعتات نخي عبرن جقننتهم نمزكارن نزقبر زلو تعرتات بممقاس حلوف تاريخنا نابو وردوتات بقبو نخسقاقر قفعتات استفت أملو بوتاتات ملكتن حاولتن كقبرلو كمون بقبو كحتارن كقرابن تلابيهم هجين تايلوم أبزق أزاوت ختما قالو كستانن إسلامن وسبلو بي نحن هادين تياون تعقلنا أين فلن هنا بزبل مالسي سلزهبوهم بأم تخكيبنا كما تخلنا أبت مسجد أبت يماناي بوتاي يماناي أو برينز تخلى حدا تصلي هجون أتي سئلنا تأي سورنن شو أتو كانوا بالخلانا تأي توكسي جمري تسب كم جاي نيرو أبرز سعودي وادي كنيرو كم زق على ربي الدم نزل نفسي ونتسابق قد بلن كله بتريسي هريمو رئيس سعدة اتدم كان إذا كداني أتحمله نسقط صدق أبيلهم أنا كم زت أمت أبتي لعلي وندم إذا سب تقراريسو إذا سب أيبل هي هذا يكسب خي كم زي أبوي قالي ودي النابله مجزاتاوي سرعات هايل سلاسي بسلاسة 11,907 أب مسكت بسكديرة 16 نفس صورات زركبوهم كل 220 نوتحات زيقاتات نتصبحيتو حدا تحساس دما أب عونا 800 تنفاس بزسك حكح قفعي كم زغازفة يذكر منستر تعنا مس مشاركته بمتحوار ملكفتي HIV ناب بادو نموراد حيال سرح كالسلاسل مصمحي فلات كموتيت دما أب كلتاشن 10 بستجبر متنعتي اتملكفتي ناب بادو نتبي 3,700 كم زن قلقلك في التخيل الله وكيل إيرينا بينام في الساعتين تمالي حادة تحساس على ما ومعلتي ايدس مغنيات بمقبار نزد دالو تحستو سامسون هايلة كقروين أب مقتال بدا HIV AIDS تمزجي بزل عبو وتصيت
نزبرخ عوت زدرخ مخانو أب منستر تعنا حلافيت أحد مقودة الحمام إيدسن بتصاور ركب زم حلالة حماماتن سيستر نقصة تصفى ميكائيل بمغنيات عالماو معالتي إيدس مس إيرينا أبز قبرتوك على محتة قريت ملكفتي HIV أب كل تشحن سلستن ناب أستعت 4.3 مئتاويت ديبو من بارو زت عصات سيستر نقصتي باستخايدة وهود ناي مكل خالنت فتات إنام قلقولة بممتع كاب كل تشحن 16 ناب تحتي حد مئتاويت كم زورده أب كل تشحن 19 باستقبر مصنعات دما ناب بعدنا بسلاسان شوعتن مئتاويت كم زم قلقولة بريهام أفت زيرو ممكن نبصحو خنقل قالنا مالتي حجي أفتي حفشاو هزم هرئي خلنا ملو هاجرنا مالتي نفسو صارات نتي حفشاو هزم ملو نت هزب خوكلا يخلعنا ونفسو صارات تحت حد مئتاويت يزقلو كاب زمتنا تصبصاب عب نفسو صارات زقبر مرمرة خوني ولا مصنعتي عب كلت عمت زقبر مالتي هز حجي تحت حد مئتاويت قالو مالتي حجي خاودنا بعشل كاني ناب زيرو قوص خنو بصحو نفتنا لنا تحت حد مئتاويت قالو أب عمت كابز حلف 4-5 عام جميرو كلتوي 3 قول طرحهم HIV بزحلفهم زلو نسوم كمان انتايهم سلمتي حليفهم لنا هري خلنا تن عديتاتو مدحنيتن بقبو زي وسدا زنبراي حج افتا زيرو تبلني علم كن بصحه تسفلنا مالتي بزواتات كن ري خلنا ابتا حفشاو حزب دارغه كل حد تحت حد ميتاويتي قرب كن اب غاش باركن اب سيمينا حرن قرب كببل مالتي منستر تعنا كاب كل تشحن 11 جميرو ملكفتي HIV ناب بادو نموراد اب مبرخ نقحاتن اقوابات مكل خالن اتوكيروك سرح مصنحو بز مسرت كا افلط الرأيان حبرتسب لعل 87 مئتاويت كم زبصحي بمتقاس عمتاوي بولنتهم مرمران اي زغبرو منسيات قصري لعل 9 شح مبصحو ناي زمر ايا كم زخونه بريهام 9 مئتاويت HIV زلهم سبات كنتاتهم كفلط خدلهم بوحد مالتي توم 9 مئتاويت كنتاتهم تدأ فليتهم كم زلهم فليتهم 9 مئتاويت كباتهم كأبو حدو مدهنيت كجمهورو تدأ مدهنيتهم بقبو جنبيرهم كأ 9 مئتاويت كابهم كأ الفيروس أبزير رأي له درجة بتصح مالتي حجي أبزير رأي له درجة ندحر بتصح كوينو يكأ مدهنيتهم حسبوا تخاتاتي لهم يدس بهار كأ عالم كتفي حجز دلزول مكل خالن مقلاين معر إدخيت توم HIV زلهم نفسهم كقالي لهم مدهنيتهم كوسد لهم مدهنيتهم بقبو انت رأوسيلهم هيوتهم بتصبو مرحة رح ديكوني يتم تحلفون بمنصرو يقودلي بقبو مدهنيتهم وسيلهم أبزير رأيلو درجة عند حربة سيحة فيروس فواسي يكون انت على لا يتفوني تخحلو فوز نورهم ب9 مئتاوي تقودل حجي 9 مئتاوي بقو هدل كله كمزي طروف مكالا خلي يخو سدلو حجي توم مدهنيتهم دوسو 9 مئتاوي تقودل 4 مئتاوي كا بخلو مداي كنسرح لغن كلالنا صار HIV مدهنيت عامنا ايت فيروس ابدم سلازغدل ات فيروس ناي متحللاف عامو ب9 مئتاوي تينكيو زبلت سيستر نغستي اب ايرترا زبزح ملكفت زغاطمم اكلات حبرتسب بمصنعته تلاليوم سلازلو كورح طرخ لتشحن 21 جميرو كاب ملكفتي HIV لعل 92 مئتاوي تزكلاخل مدهنيت بفلاي نفايتت كوهاب زوص مدب متغبار غوسغوسي كيد كم زل حبيرام ابوم دانفته ناي مكل خلقون ناي مدهنيت موساد ايو ويكا تمرتن سلطنان وهاب قرب ناي مدهنيت كل غزي يلو اتن فايتوت كاني يصبو نغورو بناي مزنا تمرت تسترنا فاين مبزحتن تمرت كل غزي يوصل عينا بتحتي منستر عيون سواء حنتن كلين حنان كنا مالتيو مدهنيتن كابغبو وصلين 9 حد مئتاويت مدهنيتن وسدا مالتي تن HIV زرون كنتاتن فلطين مدهنيتن وسيدن كات فيروس ابزير رأيلو درجة يبزح مالتي حد شغبا ونستاتاتو له حج لك ابز عمت زغن غورز نبرنا بكوبين 19 تدو نابو حج كن مدلواتنا قرينا اكلت شن 21 حدن كنجمرينا وسو حج حدن تايو افايتوت مكالخل مدهنيت ما كابت صر HIV مدهنيت كون نتنصا زغنا تنزلون مول مدهنيتين كوسدا ادمي لك عند وسلو سفليتن خدا نتنصا زغنا ግን كم توسخ مكالخل متكاتا يكون افتر اسي كوندوم غيرن دكالخلالو مكالخل مدهنيتن خجمر حجي حدتي ناي مرمرا بيت تحزن نتنصا زغنا كم مكالخل مدهنيت كجمر ابربعه زوبا تمرتي يمنا بوحد وحد قطر غيرنا نتن ناي مزنا سلطنتي ناي فايتوت كا تمرتي يمناين
ሕጂ እዚ ካብ ዝመጽእ ዘሎ ዓመት እቲ መከላኸሊ ክወሃብን እዩ ኣብ ኤርትራ ንግዳያት HIV ኤድስ ዝወሃብ ናይ መናውሒ ዕድመ መድሃኒት ጸገም ከም ዘየለ ምስ ቫይረስ ዝነብሩ 8900 ዜጋታት ከዓ መድሃኒት ብስሩዕ ከም ዝወስዱ ዝገለጸት ሲስተር ንግስቲ ኩነታት ኮሮና ቫይረስ ኣብ ንጥፈታቶም ዝጥቀስ ጸልዋ ከም ዘይገበረ ሓቢራ ኣብ ንዞባ መንደፈራ ከብትን ጠለበጊዕን ናይ መኽታብ ወፍሪ ከም ተኻይደ ሓኪም እንስሳ ወይዘሮ ሕብረት መድሃኒ ሓቢራ በቲ ኣብ 20 ነቁጣታት ዝተኻይደ ናይ ክታበት ወፍሪ ልዕሊ 43,000 ከብትን ጠለበጊዕን ጸረ ፍሮማይን ሕማም ምቁላዕን ክኽተባን ከለዋ ኣቕላባት ድማ ጸረ ሕማም ዕውድ ከልቢ ከም ተኸትቡ ወይዘሮ ሕብረት ወሲኻ ገሊጻ እቲ ኣብ 67 ዓድታት ዝተኻየደ ወፍሪ ክታበት ሳላ ልዑል ምትሕብባር ወነንቲ ጥሪት ኣብ ውሽጢ 10 መዓልታት ከም ተዛዘመ ጠቂሳ ድማ ሸፈነ ክታበት ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክነጻጸር እንከሎ ብዕጽፊ ከም ዝወሰኸ ኣፍሊጣ ሓላፊ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ኣብ ንዞባ መንደፈራ ኣቶ በረኸት ተክለስላሴ ብወገኑ ጥሪት ሎም ዓመት ዝኣክል ቀለብ ስለ ዝረኸባ ኩነታትን ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ብምሕባር እቲ ናይ ክታበት መደብ ሓሓሊፎም ዝረኣየ ሕማማት ንምውጋድ ዝዓለመ ምዃኑ ሓቢሩ ካብ እንስሳ ናብ ሰብ ዝመሓላለፉ ሕማማት ከቢድ ሳዕቤን ከኸትሉ ከም ዝኽእሉ ዝጠቐሰ ኣቶ በረኸት ህዝቢ ብሓፈሻ ሓረስቶት ድማ ብፍላይ ጥሪቶም ብግቡእ ከኽትቡ ዝሓማ ጥሪት ምዝርከባ ድማ ተቐላጢፎም ንዝምልከቶም ኣካል ክሕብሩ ተማሕፂኑ ሚኒስትር ሕርሻ ኣስታት 1.5 ሚልዮን እንስሳታት ንምኽታብ ዝዓለመ መደብ ኣብ መላእ ሃገር የካይድ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ሓረስቶት ምምሕዳር ከባቢ ቡያ ንዞባ ገልዓሎ ግራውቶም ብግቡእ ንምስታይ ሎም ዓመት ብዝገበሮ ሓያል ጻዕሪ ዝራእቶም ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዘሎ ገሊጾም ንሳቶም ነሪና ብዝሃቦ ሓበሬታ ምስ ዝነበረ ብርቱዕ ክራማት ካብ ከበሳ ዝወረደ ብርቱዕ ውሕጅ ፍግረ መሬት ፈጢሩ ኣንፈት ውሕጅ ብምቕያር ናብ ባሕሪ እኳ እንተፈሰሰ ንገለ ክፋሉ ናብ ግራውቶም ከም ዝኣቱ ከም ስለ ዝገበሩ ክሕረስ ካብ ዝግብኦ 270 ሄክታር ነቲ 160 ሄክታር ከልምዑ ከም ዝኽኣሉ ብሪሆም ዝዘርዋ ኣካል መብዝሕትኡ ኣብ ደረጃ ምውላድ በፂሑ ከም ዘሎ እቲ ደንጊ ዝተዘርአ እውን ከም ዝርከብ ኣብ ማሕዳር ምምሕዳር ከባቢ ቡያ ኣቶ ስሌማን ኢብራሂም ኣረዲዩ ተርያው ባልዕ ንምክልኻል እውን ሚኒስትር ሕርሻ ቦታታት ብምልላይ መድሃኒት ይነጽግ ከም ዘሎ ጠቂሱ ድማ ጥሪት እውን ኣብ ዝሓሸ ደረጃ ከም ዝርከብ ኣብሪሁ ሓረስቶት ምምሕዳር ከባቢ ቡያ ኣሕመልቲ ንምልማዕ ዘካይድዎ ፈተናታት እውን ዘተባብዕ ኮይኑ ከም ዘሎ ዝረኸብናይ ሓበሬታ የነጽር ኣብ ሽወደን ዝነብሩ ኤርትራውያን ብዘበገስዎን ሃገራዊ ሽማግለ ኣብ ሽወደን ዝወደቦን ካብ 15 ክሳብ 30 ሕዳር ዝተኻየደ ጎስጓስ ንመኸተ ወራር አንበጣ ዝውዕል ወፈያታት ተገይሩ ዕላማት መደብ ኣብዚ ከቢድ ናይ ቫይረስ ኮሮና እዋን ንዝተኸስተ ወራር አንበጣ ንምምካት ዜግነታዊ አበርክቶ ንምግባር ከም ዝኾነ ወደብቱ ንኤሪና ገሊጾም በዚ ሓይል ዕማም ብሙቃማ ብ3 እብረ ብማንዛ ዝተኻየደ ናይ ወፈያ መደብ ድማ ሓስታት 200,000 ክሮነር ተኣኪቡ ኣብ ተጋጣሚ ንሓደገኛነት ወራር አንበጣ ኣብ ሓረስቶት ስድራቤታትን ማሕበረ ቁጠባዊ ኩነታት ሃገርን ዝገልጽ ኣስተምህሮ ብሞያውያን ቀሪቡ ኣብ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ንዞባ ኣራዕታ ዝርግሐን ተጠቃምነትን ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ንምርጋጽ ይስራሕ ከም ዘሎ ኣመሓዳሪት ንዞባ ኣቶ ሃብተኣብ ገብረኣብ ሓቢሩ ነበርቲ ኣብ ቀረቦም ተጠቀምቲ መሰረታዊ ኣገልግሎታት ክኾኑ ብዝተገብረ ጻዕሪ ቀረብ ጽሩይ ዝተማይ ከምኡውን ኣገልግሎታት ጥዕና ትምህርትን መጓዓዝያን በብከባቢኡ ተዋዲዱ ከም ዘሎ ፍሊጡ ቆልዑ ኣብ ግቡእ ዕድሜኦም ትምህርቶም ክጅምሩ ወለዲ ድማ ብመደብ ትምህርትን ዓበይቲ መሃይምነት ከጥፉ ከም ዝበቕዑ ዝጠቐሰ ኣቶ ሃብተኣብ ኣብ 5 መምሕዳራት ከባቢ ዘለዋ ትካላት ጥዕና ኣብ ምውሓዝ ጥዕና ህዝቢ ዓብዪ ኣስተዋጽኦ ይገብራ ከም ዘለዋ ገሊጹ ኣብ ትካላት ጥዕና ናይ ዝሓርሳ ኣዴታት ቁፅሪ 50 ሚታዊት በፂሑ ከም ዘሎ ዝሓበረ ኣቶ ሃብተኣብ ነዚ ናብ 100 ሚታዊት ክብ ንምባሉ ሓያል ጻዕሪ ከም ዘድሊ ብምግላጽ ሎም ዓመት ብዝነበረ ህጡር ክራማት ጥሪት እኹል ሰዓርን ማይን ረኺበን ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዝርከብ ኣፍሊጡ ኣመሓዳር ንዞባ ኣራዕታ ኣቶ ሃብተኣብ ገብረኣብ ኣብ መወዳእታ ንዝጸንሐ ኣገልግሎታት ንምስፋሕን ንምምዕባልን ብዝካየድ ዘሎ ጻዕሪ ሎም ዓመት ኣብ ራን ራሞዳን ሓደስተ ትካላት ጥዕና ተሃኒፀን ከም ዘለዋ ኣፍሊጡ زغبركم تحتاتلتي زسعب بهجرة زيناتاتي أب أمريكا أب زحلفة 24 ساعات لعلي كل 2600 سبات بكورونا فيروس كم زموتو زدما أب زحلفة 6 شوارح كابستة مزجبة تزلع على مخانة جليتون
ኣብታ ሃገር ብጠቕላላ ብኮሮና ቫይረስ ናይ ዝተለፉ ሰባት ቁፅሪ ልዕሊ 14 ሚልዮን ናይ ዝሞቱ ድማ ኣስታት 277,000 ብምብፅሑ እቲ ኩነታት ኣዝዩ ኣሻቓሊ ከም ዝኾነ እዮም ኪላታት ጥዕና ዝገልጹ ዘለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሰመዝ እታ ሃገር ኣብ መፋርቕ ናይ ዝወርሒ እዚ ክታበት ንምሃብ ሙሉእ ምቅራባት ከም ተገብረ ኣብ ዝሓፀረ እዋን ድማ ናብ መላእ እታ ሃገር ክባፃሕ ከም ዝኾነ እዮም ኣፍሊጦም በዓል መዚ ምቁፅፃርን ምርጋፅ በቕዓትን መድሃኒትን መግብን ሕብራት መንግስታት ኣሜሪካ ብኩባንያታት መፍረ መድሃኒት ፋይዘርን ሞደርናን ንዝማዕበለ ክልተ ዓይነታት ክታበት ንህዝባዊ ኣገልግሎት ክዝርጋሕ ኣብ መፋርቕ ናይ ዝወርሒ እዚ ፍቓድ ክህቡ ትፅቢት ይግበር ሓያሎ ሃገራት ኤውሮጳውን ብተመሳሳሊ መርመራታት ንዘካይዳሉ ዘለዋ ክታበት ኣብ መፋርቕ ናይ ዝወርሒ እዚ ኣብ ኣገልግሎት ከም ዘውዕሉ እየን ዝገልጻ ዘለዋ ብደረጃ ዓለም ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ኣስታት 64.2 ሚልዮን ናይ ዝሞቱ ድማ ልዕሊ 1.4 ሚልዮን በፂሑ ምህላው ጸብጸባት ጥዕና ይሕብሩ ኣብ ማሊ ዝንቀሳቐሱ ምስ ኣልቃዒዳ ምትእሳር ዘለዎም ሽበራውያን ኣብ ልዕሊ ኣብ ሰሜናዊት ሸነኽታ ሃገር ተደኪኑ ዝርከብ ማዓስከራት ሰራዊት ፈረንሳ ናይ ሮኬት መጥቃዕቲ ከም ዘካየዱ ተቓሊሑ በቲ ብ30 ሕዳር ኣብ ዞባታት ኪዳል ሜናካን ጋዎን ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ሰብ ይኹን ንዋት ዝወረደ ዕንዋት ከም ዘየለ ኣዘሲ ናይቲ ኣብ ማሊ ተዋፊሩ ዝርከብ ልዕሊ 5,000 ኣባላት ዘለዎ ሰራዊት ፈረንሳ ኣፍሊጦም እዚ መጥቃዕትታት እዚ ሰራዊት ፈረንሳ ብ10 ሕዳር ብዘካየዶ ስርሒት ላዕለዋይ ኣዛዚ ጨንፈር ኣልቃዒዳ ኣብ ሰሜን ኣፍሪቃ ምንባሩ ዝተገልጸ ሽበራዊ ከም ተቐትለ ድሕሪ ምቅልሑ ይስዕብ ብምህላው መልሰ ግብሪ ናቱ ክኸውን ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ እዮም ምስቲ ከባቢ ቅርበት ዘሎም ተንተንቲ ዝሕብሩ ዘለዉ ሚኒስትሪ ምክልኻል ፈረንሳ ኣንጻር ኣብ ሰሜናዊ ሸነኽ ማሊ ዝንቀሳቐሱ ሽበራውያን ዝተበገሰ ስርሒት ዝሓየደ መልክዑ ክቕፅል ምዃኑ እዩ ገሊጹ ዘሎ ፈረንሳ ኣብ ማሊ ኣዋፊራቶ ዘላ ወታደራዊ ሓይሊ ይኹን ኣብታ ሃገር ተዋፊሩ ዝርከብ ዓቃብ ሰላም ሰራዊት ሕብራት ሃገራት ዛጊት ኣብ ምርጋፅ ዘላቂ ሰላም ዝተፃወተ ተራ ትሑት ምዃኑ እዮም ምስታ ሃገር ቅርበት ዘሎም ተንተንቲ ዝሕብሩ ቡርኪና ፋሶ ኒጀርን ጫድን ዝርከበን ሃገራት ዞባ ፀጥተን ብመጥቃዕትታት ሽበራውያን ሓይልታት በዓልታት ተጸልዩ ከም ዝርከብ እዩ ዝግለጽ ኣውስትራልያ ምስ ኣሜሪካ ብምትሕባር 5 ዕፅፊ ፍጥነት ድምፂ ኩንጨፍ ዝኽእል ሚሳይል ንምምዕባል ትሰርሕ ከም ዘላ ሚኒስትሪ ምክልኻል ኣውስትራልያ ትማሊ ሓደ ተሓሳስ ኣፍሊጡ ኣውስትራልያ ሰላምን ርግኣትን ዝሰፈኖ ዞባ ኢንዶ ፓሲፊክ ንክህሉ ከም ትሰርሕ ዝገለጸት ሚኒስተር ምክልኻል ኣውስትራልያ ሊንዳ ሬይኖልድስ ዕላማ ናይዚ ዝተራቐቐ ሚሳይል ወተሃደራዊ ዓቕሚ ክልቲአን ሃገራት ብምዕባይ ኣንጻር ረብሓታትን ዝፍጠር ተጻብኦታት ንምምካት ከም ዝኾነ ሓቢራ እዚ ኣውስትራልያን ኣሜሪካን ዘካይዶ ሓበራዊ ወተሃደራዊ ንጥፈታት ኣካል ናይቲ ምስ ሃገራት ዞባ ኢንዶ ፓሲፊክ ብምትሕብባር ነቲ ቻይና ኣብቲ ዞባ ዘለዋ ዕብለላ ንምምካት ዘካይዶ ዘለዋ ምንቅስቓስ ምዃኑ እዮም ተንተንቲ ፖለቲካ ዝገልጹ ቻይናን ሩስያን እውን ዝተረቓቐ ሚሳይላት ናይ መምዕባል ዓቕሚ ንምዕባይ ብሓባር ክሰርሓ ተሰማሚዐን ከም ዘለዋ ዝገለጹ ጸብጸባት ኣብ ቀረባ መጻኢ ዞባ ኢንዶ ፓሲፊክ ቀንዲ ማእከል ሓያላን ሃገራት ብጂኦፖለቲካዊ ረብሓታት ዝተፈናነሉ ዞባ ከም ዝኸውን ገና ብኣግኡ ግሉጽ ኮይኑ ከም ዝርከብ ምስቲ ዞባ ቅርበት ዘሎም ተንተንቲ ይሕብሩ መንግስቲ ኣውስትራልያ ዝተረቓቐ ዘመናዊ ኣጽዋር ንምውናንን ወተሃደራዊ ዓቕሚ ንምምዕባልን ባጀት ምክልኻል ሃገሩ ንዝመጽእ 10 ዓመታት ብ40 ሚእታዊት ክብ ንምባል ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ከም ዝወሰነ ይዝከር ኣብ 2020 ኣብ ልዕሊ ጫካታት ኣማዞን ዘጋጠመ ብርሰት ኣብ ዝሓለፈ 12 ዓመታት ዝለዓለ ምዃኑ ጸብጸባት ሓቢሮም بمسرت تصبصبات متن برسات ጫካ ب9.5 ሚታዊት ማለት ብልዕሊ 11,000 ትርቢዒት ኪሎሜትር ከም ዝወሰኸ ተፈሊጡ ብሰንኪት ዕንወት ብራዚል ኣብ ምግታእ ክሊማዊ ለውጢ ክትበጽሕ ወጢና ዝነበረት ዕላማ ክሰምር ከም ዘይከል ኪላታት ኣካባቢ ኣሚቶም መንግስቲ ብራዚል ነቲ ኣካባቢያዊ ዕንወት ንምግታእ ዝጥቀስ ተራ ከም ዘይተጻወተዮም ተጣበቕቲ ኣካባቢ ዝወቕሱ ይኹን እምበር እቲ መንግስቲ ብርሰት ጫካታት ኣማዞን ንምግታእ ይጽዕር ከም ዘሎ ብምጥቃስ ነዚ ወቐሳ ፖለቲካዊ ድፊት ከም ዘለዎ ብምግላጽ ክነጽጎ ጸኒሑ እዩ بدرجة عالم زسفح ጫካታት أمازون بجبو مزعكب أب مقطع كلمة ومزبال لعل أستواص أو كم زهد لويو زغلات زي خبركم تحت تلتي زين وشتن وصلنا بزي تزازيم الله مسترف مدباتنا السلام